كان عندي احدى الاطراف يعمل عندي من احدى الجناس العربية، وكان ماك شغلي، وكان صار بيني وبينه اتصال، ويقعد عندي واوصيه ويجيبون لي فلوس وما شابه ذلك. وصلت انا عندي علاقة مع زوجة الدكتور الخاص للرئيس. اللي هو من كان؟ مو علاقة، علاقة معرفة. كانت مسؤولة عن قطاع معين. تذكر اسمه؟ ها؟ تذكر اسمه؟ لا. فصار اتصال انه تعالي احنا بنطلعك ويا زوجك وراح تترتب اموركم، واتفقت على مبلغ معين، عرضت عليهم مبلغ معين. الحقيقة قالت لي انا اشوف كلمة، واحنا قلنا يعني في ابره وما ابره، يعني دشينا في موال.